لڳي ٿو ته موت هاڻي تنهنجي ويجهو آهي. هاڻي تون ماريو ويندين. سوشل ميڊيا سان گڏ اسان کي قانوني رستو اختيار ڪرڻو پوندو. تون ڪير آهين؟ ڇڏ منهنجو رستو، مان وڃان. ڇو ته سرمد جي رڳن ۾ پورو مهراڻ آهي ۽ مهراڻ جڏهن موجن ۾ ايندو آهي ته دشمنن جا طبيلا تباهه ڪري ڇڏيندو آهي، تباهه. توبه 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 ڪنهن جو قتل؟ ڪٿي ٿيو آ قتل؟ جادو سان ڦٽائڻ ٿو اچان. موت آهي موت. ان ظالم بهرام جو خاتمو پاڻ ئي آڻينداسين. هاڻي تون ڪات کي اڃا ئي وڌيڪ تکو ڪري ڇڏ، ڇو جو ويڙها ويران ڪرڻا آهن. بابا هي ڪيلي وانگي ڏنگو ٿي ويو آهي، هن کي سڌو ڪيو لتن ۽ مڪن سان. جيڪڏهن سرمد هتي آيو ته توسان اهڙو حشر ڪندو، تنهنجون ست پيڙهيون ياد ڪنديون. تون ئي منهنجي ڀاء جو قاتل آهين، پري ٿي هن جي لاش کان. اوهان جا ڪيتا مان ڊوڙيان، اوهان کي ڇا آهي؟ منهنجي لاء به اهو ڪفر هوندو ته توکان علاوه مان ٻيو ڪنهن جي لاء سوچيان. اوهين وٽ ڪي ثبوت آهن؟ اوهين ٿاڻي تي ويا آهيو؟ پر اسان جا وڏا ۽ هن جا وڏا مخالف رهيا آهن. حڪم ڪيو ته انهن جو خاندان تباهه ڪري ڇڏيو. مان ئي آهيان جادو جلاد.